چی میگه؟ آن، نیل میگرم. نامایش نوشته یا؟ نامایش. السلام علیکم dear friends، جورین بخیرین، جان شم جور، سلامتین بخیرین؟ شکر الحمدلله. امروز یک نو پلان درم که یک نفر از مو مورا د دیگه شهر نیوزیلند، باز امور کستا دراپ اپ کده. باز انشاءالله باز کمان گوشت گرفته د خانه آورده، به یک بریانی جور کده، باز قد دیگه خانواده کستا باز همیته چکر موریم دیگه، چرا که امروز کستا تمام کستا از کار چھٹی دیگه، تقریبا پبلک هالیدی دیگه، کریسمس دی دیگه، بس تمام چھٹی دیگه. بس یک پلان جور دیگه، یک چکر بوریم دیگه، تاکه بعد از ماها کستا یک جای شده تایم بدر کده، بس بوریم یک چکر بوریم، یک هوای تازه بگیریم. بس انشاءالله شمو پیش د منی ویدیو توخ منین که د کجا موریم و د کدام جای کستا هوای تازه کستا چی منیم. لیکن تارگت زیاده، بس چند جای صحیحش کسته که نزدیک باشه، بس رایش آسان باشه، بس منجی موریم دیگه. او رهی شدین؟ رهی شدین تمام شم؟ بچا کستن رهی شده دیگه، بوریم دیگه آسته آسته. برو بای بیش پیش. بس بوریم دیگه انشاءالله. خب، ای بابا. خب دوستان نازنین، یال کسته نزدیک ایرپورت رسیدیم دیگه. زنی جوان کسته ببریم تا کنیم بور از طرف سفر خو، طرف چکر خو دیگه. بس ما انشاءالله آسته آسته بیتر ایره که دراپ کدی، از ما کس انشاءالله موری کم سودا میگیری. السلام علیکم فرندز، امروز کسته برای پیکنیک کسته بریانی تیار منیم. بس امو لیستای که برای بریانی دکار استه، دنیش کس 1 کیلو ټماټر، دو دنه پیاز و یک غوزه سیر. بس اینی کسته مساله بری بریانی استه. بس اینیش کسته ادرک است، مرچ، اینیش کسته زردچوبه، گرم مساله و زردچوبه. بس اینیش کسته چیز آچار برای بریانی کسته آدم استفاده منه. بس پیش کسته ما گوشت کسته هم گرفتم سرخ کدم، چرا که اینا زود رهی، امزو خاطر کسته گوشت موشت پس پیش سامانات کسته قیله کدیم، جور کدیم این منجی. باز اینیش هم کسته تازرگی دیگه که خودن ما که موتر اندازه میگیری، شش پیله برنج کسته پس پیش شاو کسته تر کدیم تا که خو موتر نا برنج تر شونه. خب، dear friends، کسته برای 15 دقیقه می‌تونیم تا که چاول کسته آو خو ایت کنه. خب دوستان، خن یال کسته برینجم کسته آو خو کسته افت کده، بس آلی کسته برای دم کدو میلیم. بس تایش کسته باید کم کنیم، به خاطر که اگر زیاد باشه بس در میده از تایشی. چاولم کسته دم شده، ready to go. بچه کسته اینجی دال فوتبال مونه پارک. گل شد دیگه. That view is the Akarwa view. Oh, here I am. Hey guys, now I've just come to home from today's picnic with family. So I hope you have enjoyed today's vlog, and to the next vlog, goodbye, and please do subscribe my channel and like and share with your friends. Thank you.